طبعا يعني مع الأسف أنه المنتخبات العربية كلها يعني في بطولة إفريقيا كلها طلعت، يعني كان آخرها المنتخب المغربي مع الأسف. طبعا نحن يعني كلنا طموح أول حاجة، لأنه نحن نمثل أول حاجة أنفسنا، يعني قبل ما نمثل يعني المنتخب نمثل أنفسنا، لأنه نحن عندنا طموح شخصي لا لاعبين ولا أطر فنية، على أساس أننا نظهر بالمستوى الجيد. وطبعا إضافة إلى أنه المنتخب، وهذه هو يعني الواجب من الواجب على أننا نؤدي بالشكل يعني المطلوب، وأن ندافع على حظوظنا، وأن ندفع بالمنتخب، لأنه هذه مسؤولية الجميع. طبعا الكل يتعاطف لأنه كيف ما يعني لاحظناها حتى يعني في مشاركة المنتخب المغربي في كأس العالم الأخيرة يعني قبل سنة بقطر، يعني الجماهير العربية كلها تعاطفت معه. وحنا هذه اشياء طيبه، يعني توجد عند الجماهير يعني العربيه، لانها تساند يعني بعض البعض. وانا واحد يعني منهم. كنت اتمنى دائما انه المنتخبات العربيه انها تقدم مستويات طيبه، ويعني تمشي دائما الى الامام. انا اظن انه مع المنتخب القطري ان شاء الله سندعم ابعد نقطه، وان شاء الله سنشرف يعني مشاركه يعني العرب في هذا كاس اسيا. وصلنا على ليفرينا، كون دي تري زورو. ابخي على لا كيسيون ديال المسار، تقسات ولا ما تقسات، عليه باللغه ديالي ما نعرف نقدر نقولها بحال ما غاديش نقولها بالعربيه، باش العربيه ديالي ما تزلقش تقولوا. مي سي با سي با جي با فيني. Non, merci. Ok. C'est pas quelque chose qui m'intéresse. أي واحد عنده le chemin ديالو. Bien sûr, on était déçus pour eux parce que كيبقاو خوتنا. On était aussi content pour le Congo. Moi, je regarde le Maroc. ما عندناش ديك الدرابو غنقولوا حنا لاعبين على الأعراب ولا على حنا لاعبين على المغرب بحال ديما اللي كنقول. On est dans une compétition africaine. وقلتها قبل justement par rapport à ma suspension, je veux pas qu'il y ait de clivage, encore des équipes maghrébines, arabes ou là. La réalité, l'Ikaina, c'est que bien sûr que c'est compliqué pour les équipes d'Afrique du Nord. Et quand je l'ai dit, la Coupe d'Afrique, on me disait le favori. La réalité, elle est que toutes les équipes d'Afrique du Nord, à part nous, la Mauritanie, qui sommes encore en vie, elles sont éliminées. Et très tôt dans la compétition. Ça veut dire que pour le moment, ce qu'on fait, c'est bien. Mais ce qu'on veut, c'est faire mieux et pas se cacher. Ce ne sera pas une excuse. Maintenant, nous, on est dans notre mission. Comme depuis le début, on est en mission. Et